السلام علیکم یوٹیوب فیملیاں، شما سجے چونے؟ ما الحمدللہ، اللہ ءِ شکریں، درو جوڑ وشیں۔ اللہ پاک شمارا جوڑ وش سلامت بکنات۔ مرچی موتی بلوگ ءِ آغاز ءَ کنگایاں۔ ما ادا صوبہ پلانا آپ دیگایاں۔ ادا ما مرچ کشتا، اے ہلکا ہلکا درائیگا، نی بارے مزن باں نہ باں۔ مرچ کشتا، یک جاگہ من چماٹا بھی کشتا۔ اے وہ پلاں چو تاک والے آں۔ ما آیاں شمارا نوکی پیش داراں۔ اے یک مزنیں درچکے بیتا، پلا پر بیتا، شی درچک سجیں تاک کپتانی، پدا برے چیر ودگا شی توکا۔ اے نی، اے من نزاناں ٹماٹراں یا مرچ آیاں یا ٹماٹر اشاں، اے ما رودینتگاں۔ انچکین کمو رستگاں، نی برے بج مان کتگانا، نی برے مزن باں نہ باں۔ نی ما وتی کنورا اسٹارٹ کنیں۔ مرچی ما ورگ توکا بنائینگئیں سبزی۔ مرچی ما ورگ توکا بنائینگئیں سبزی، کدو بھی گوشاں لاتیں، کوسا بھی گوشاں، ما کوسا گوشنے۔ نی ما بنائینگئیں کمو مرچی ہلکا پلکائیں ورگ، گوشت، مچھی، مرغ باز وارت۔ کدی کدی سبزی بھی بی بی۔ نی دیما ہرچ روٹینے بھی انشاءاللہ ما شمے گوما شیئر کنیں۔ نی ادا ما وتی چولہا صاف کنیں، گڑا ما وتی کنورا اسٹارٹ کنیں۔ نی ما ہمشی وتی ورگا شروع کنگا ایں گرادگا، اے کلوے مئے ایک کوسایاں۔ اشانی واسطہ مارا لوٹی دو پیماز۔ ادا بس پیماز فرائی بیگا، کم ہلکا گولڈن بیاں۔ ما اشان توکا کمو ادرک لہسن مان کنیں، سنٹ توم۔ زیادہ نہ، کمو۔ ایشاں ما مکس کنیں۔ اے ادرک لہسن ءِ کچائیں یک تامے آ ختم بی۔ گڑا ما وتی سبزیاں مان کنیں۔ نی ایشی توکا خالی ما واد، دگہ ہلدار اور سوری مرچ مان کنیں۔ پدا ادا یک مسالہ مارا لوٹی، ما ہمیشہ پیستا ایر کتا، نی دیرے ختم بیتگاں، ما ادا کمو پیساں۔ ادا منا لوٹی دھنیا ثابت، ثابت زیرہ، ثابت گولیں مرچ۔ ایشاں ما ہلکا کڑائی توکا بوناں، ایاں چہ بعد ہلکا پیسانے، زیادہ پاؤڈر نہ کنانے، ایشاں ما یکدم لاسٹا اینڈا مان کنیں۔ نی ایشاں ما سور ترینیں۔ اے سبزی کمو ایشانی کلر چینج بہ بی، کمو سور بہتر لازم۔ نی ما مسالہ یاں ٹماٹر دھنیا مان کنیں۔ نی ادا شما گندگا اے سبزیانی کلر منی چینج بیت، من لازم سبزی چو کناں کمو سور ترینانا۔ اے ایشانی کلر چو چینج بیت، نی من ایشانی توکا مسالہ ٹماٹر مان کنیں۔ ادا من مان کناں واد، نیم چمچی ہلدار، چمچی سورے مرچ اور ادا اے ٹماٹر، دھنیا یا مرچاں۔ اور کمو چکن پاؤڈر بھی ما مان کناں۔ ما ایشی دپا بند کنیں۔ آسا ما کنیں سست۔ یعنی سستیں آس توکا وت گلاں، ٹماٹر، سبزی دمانا گلاں۔ ادا نی ما وتی جب تک اے ہلکیں آس سرا دم سرایاں سبزی، ادا ما وتی سنٹ، توم، ادرک، لہسن پیسٹ کتگاں، نی ایشاں پیساں ایر کناں۔ توم ہمیشہ پاتکگیں گراں۔ شریں دیسی توم بلے کسانیں نا، دیسی توم شریں نا۔ ایشان توکا تام، فلیور، خوشبو شریں کئیتیں۔ ادا من ادرک سنڈ۔ نی من ایشاں اٹ کناں، پیسانے ایشاں ایر کناں۔ ادا سلامتی مئے ورگ تیار بیتاں۔ اے مئے ورگانی فائنل لک ایں۔ نی مئے ادا نگنا پچاں۔